السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ اڄ ہیں ٹائم اساں آئے کھڑے ہیں اپݨا گجیاں دی وستی دے نال ہے، گھلویں دی وستی، کیویں نا سئیں؟ ساݙے نال خان صاحب کھڑے تھے، خان کیڑھا؟ ملک صغیر احمد خان صاحب گھلو، وݙی حیاتی، ماشاءاللہ اپݨی روڈ بݨویندے پن، اپݨے ہتھیں نال بݨویندے پن، اللہ سئیں دی حیاتی بخشے۔ خان صاحب، کیا سچویشن ہے روڈ دی؟ روڈ ماشاءاللہ بݨدی پئی ہے، ݙیکھ گھنو تساں، تہاݙے سامݨے ہے۔ اچھا۔ کم جاری ہے۔ ٹھیک، ٹھیک۔ مریم نواز دی طرفوں روڈ بݨدی پئی ہے۔ ذری اچے والیم کرو جے تاکہ عوام کوں پتہ لڳے۔ اچا والیم کائنی، آواز گھٹ ہے ساݙی۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا ٹھیک ہے کاکا، فٹ ہے وے؟ کم ماشاءاللہ کیویں تھیندا پئے؟ اے سئیں کاکا ݙیکھو، ماشاءاللہ مشین لڳی کھڑی ہے۔ مریم نواز صاحبہ نے اتھ کر کم جاری کر ݙتے۔ گجیاں دی وستی دے نال گجے موڑ دے تلوں نوراجے بھٹے والی روڈ ماشاءاللہ مکمل بݨدی پئی، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ میں کہ بھراویں کوں اے ویڈیو بݨی ونڄے، بھراویں تک پڄائی ونڄے، جیڑھے بھرا اتھ کر کائنی یا پردیس ودن یا جتھاں ہوسن۔ تاں باقی ݙیکھو کم بڑا جاری تھیا پئے، چاچا نال کھڑے تھیا، خان صاحب داڑوو۔ خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں ماشاءاللہ روڈ بݨدا پئے، مطمئن ہے وے؟ الحمدللہ، پہلے روڈ نہ ہوون پیا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ ݙیکھو اے ٹرالیاں ماشاءاللہ پروں بھریاں کھڑین، روڈ پٹیندا ویندے، والیاں کوں مرمت تھیسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ اے ݙیکھو سئیں، کیویں محنت پئی تھیندی ہے، وݙی حیاتی۔ ہائے ہائے۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ کم تھیندا پئے، اتھ کر کم جاری ہے مریم نواز صاحبہ دی طرفوں، ماشاءاللہ۔ اے گھلویں دی وستی تے بالکل نال کم شروع، اے ݙیکھو وزٹ کریندے پئے ہیں گھلویں دی وستی دے نال، ماشاءاللہ اے کم جاری ہے۔ تہاݙی زندگی the full time خیر ہووے۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک والے وی فالو وی کریسو۔ میرے کمال محبتاں ہوسن۔ باقی لو you تھی۔